اللہ ءِ نعمتانی شکر۔ عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال، واجہ ابو ہریرہ رضی اللہ عنہ گوشیت، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دریں رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ، کل سلامى من الناس علیہ صدقۃ کل یوم تطلع فیہ الشمس۔ انسان ءِ ہر ہڈ بند ءَ ہر روچ ہیراتے پریں۔ تعدل بین الاثنین صدقہ، دو مردم ءِ بابت ءَ انصاف کنگ ہیراتے۔ وتعین الرجل فی دابته فتحمله علیها او ترفع له علیها متاعه صدقہ۔ مردمے ءَ آئی ءِ اولاک ءَ سوار کنگ یا آئی ءِ سامان ءَ چست کنگ، اولاک ءِ سرا لڈگ ہیراتے۔ والکلمة الطیبة صدقہ، وکل خطوة تمشیها الی الصلاة صدقہ۔ شریں گپ ہیراتے، ہرچ گامے پہ مسیت ءَ رویت ہیراتے۔ وتمیط الاذی عن الطریق صدقہ، راہ ءَ سلیں چیزے ءِ دیر کنگ ہیراتے۔ بخاری و مسلم۔